گلپري پٽ، پاڻي ڀرڻ اڪيلي نه وڃجانء. بابا، اڪيلي ڪٿي ٿي وڃان؟ شيرباز آهي نه مون سان گڏ. ڪجهه به نه ٿيندو چاچا، توهان بي فڪر ٿي وڃو. شيرباز جي هوندي گلپري کي ڇا ٿو ٿي سگهي؟ پوء به بابا خيال سان وڃجو. ڪيڏانهن وڃي رهيا آهيو؟ پاڻي ڀرڻ پيا وڃون. اوهان ائين ڪيو جو ٿانو اسان کي ڏيو، پاڻي توهان کي هتي ملي ويندو. اوهان اسان جا مهمان آهيو، ان ڪري خيمن ۾ رهو، اتي ئي محفوظ آهيو. اوهان اسان جي لاء گهڻو ڪجهه ڪيو آهي، ڪم ڪار ته اسان کي پاڻ کي ئي ڪرڻ ڏيو. ادا، هاڻي اهو مناسب ٿوري ٿو لڳي ته مان پاڻي به توهان کان ڀرايان. ڀيڻ تو مون کي ڀاء چيو آهي. توهان پاڻي ڀرڻ نه وڃو، اسان اوڏانهن وڃي رهيا آهيون. ها ڀيڻ، توهان هتي خيمي ۾ رهو. پاڻي الاهي وٿيرڪو آهي. پاڻي ته توهان کي هتي ئي ملي ويندو. اها اوهان جي مهرباني. بس مان ۽ گل پري هنن خوبصورت وادين ۾ ڪجهه گهڙيون اڪيلي گذارڻ پيا چاهيون. ٺيڪ آهي، ڀل وڃو، پر احتياط سان. اوهان فڪر نه ڪيو. ٺيڪ آهي شيرباز، پر پوء به آس پاس اسان جو هجڻ لازمي آهي. ٺيڪ آهي، جيڪو توهان بهتر سمجهو.